السلام علیکم، آپ دیکھ رہے ہیں میرا یوٹیوب چینل فنی لوگ۔ تو اردو، چلو اردو میں بات کر لیتے ہیں آج۔ تو میں آپ کو آج اپنا دکھاتا ہوں باغ۔ گھر کے پاس ہی ایک کنال پہ میں نے لگایا ہوا ہے۔ تو یہ دیکھیں آپ، اصل میں نا یار، میں اردو میں بات اس لیے نہیں کرتا کیونکہ نا ہم یہاں اتنی اردو بولتے نہیں ہیں، ہم اپنی سرائیکی میں بات کرتے ہیں۔ تو میں بھی تمہارے ساتھ، آپ کے ساتھ سرائیکی میں بات کروں گا، ٹھیک ہے؟ تو اے ݙیکھو بھئی، اے ہے ساݙا نیبوآں دے ٻوٹے۔ نیبوآں دے ٻوٹے ترے چار ہن، لڳے او قبلاں کھلن۔ تے امروزاں دے ٻوٹے ہن، مالٹاں دا ٻوٹا ہے۔ اے میں تہانوں پچھے ݙکھاواں۔ اے بھئی، اے میری چھوٹی جئی باغات دی ویڈیو ہے۔ سارے دوستاں نوں ریکویسٹ ہے کہ شیئر تے سبسکرائب کرائے۔ اس سردی تے میرا بیٹا وی بھڄ کے آ ڳیا ہے میرے کول۔ سی ہے ٻہوں زیادہ۔ اچھا، اے سارے دوست میکوں ݙسین کمنٹس دے وچ کہ اے ݙوں ٻوٹے کس دے ٻوٹے ہن۔ اے تاں میں پتے ہی ویسے ݙکھا ݙینا۔ اے میرا تھوم ہی رہدا پیا، لیکن تھوم دے وچ گند اتنا تھی ہے کہ میں نا صاف نہ کر سکاں۔ تے اے جیڑھی جا تے چھوئی سٹی پئی ہے نا، اے ہے قلمی باجرہ۔ قلم والا ہک باجرہ آیا ہے، او باجرہ ہے، مطلب کہ اے اس وجہ توں سٹ رکھاسے کہ سڑ نہ ونڄے۔ تے اے جامن دا ٻوٹا ہے چھوٹا سارا، جامن دا اوݙے پرے ہی کھلا ہے، وݙا ہے لیکن اے چھوٹے سارا ہے۔ اے پروں سارا۔ سارے دوستاں نوں معذرت کریساں، ویڈیو کٹی ڳئی ہے، موبائل تھوڑا جیہا ہتھ اچ سلپ ہو ڳیا سی دی وجہ نال۔ اے میری والدہ تھوڑی تھوڑی سبزی اپݨے واسطے راہ رکھی ہے۔ اے پالک، میتھرے، دھنیا تے پراں چݨے رہدے پئن۔ او نیبوآں دے ٻوٹے ہن۔ اے نہیں معلوم، اے میری والدہ پتہ نہیں کس چیز دا راہ رکھے ٻوٹا۔ ہادی، یہ مالٹا ہے، یہ امرود ہے۔ امرود دے میں بہت سارے ٻوٹے رادھے ہن، لیکن نا پتہ نہیں یار، سارے کولوں سی وی لڳی ہے تے زیادہ تر سڑ ڳئے ہن۔ تے انہیں ویسے ہن صحیح۔ تے ویڈیو دا کرساں اختتام۔ ویسے میکوں سارے دوست ݙسیسن کہ میری ویڈیو تہانوں کیویں لڳی ہے، چنڳی لڳی ہے کہ نہیں، باغ میرا چنڳا ہے کہ نہیں، خدمت اس دی کراں۔ تے انشاءاللہ باغ خوبصورت ہے۔ ہے تھوڑی جئی جگہ تے، بلکہ انسان نا، میری تے فطرت ہے کہ میں جیڑھے ٹائم ہی نا باغ دے وچ آنا نا یا درختاں کولوں آنا تاں ہک دفعہ بندے دا نا موڈ خوشگوار تھی ویندا ہے۔ تے تساں وی کوشش کرو کہ درختاں نال پیار کرو، کیونکہ درخت ہن تاں ساݙا ساہ چلدا پیا، سمجھیندے پئے ہو میری ڳالھ۔ تے درختاں نال پیار کیتے کرو۔ ویسے وی ویوز بڑی زبردست آندے پئن پچھوں ٻوٹے شوٹے۔ تے اللہ تعالیٰ حامی و ناصر ہووے۔ اللہ حافظ۔ میری ویڈیو کوں لائک اور شیئر لازمی کیتا کرو، کیونکہ جی میں نواں نواں جا ولاگر بݨدا تاں اتنیاں مینوں ڳلاں ہی نہیں آندیاں۔ تے انشاءاللہ کامیاب تساں ہی میکوں کرݨا ہے۔ اللہ حافظ۔